نماشون کار اسماعیل رودینی نومی عیدنا خوشیتا مبارک بادی تک اینو نن نومی دینا کلات نا سیرا ہم وہ کلاتا تو ایڑے نومی انو نشان تن چریتا واختے اور چریتے دس نن خیرنا سرمسوں کلاتی کلاتان دس نن کسر دشت عالیہ جاری ساری ایڑے سے چرینا باغ سرے پر نن تو چاو کو بندغس دا جاگنا باز مستنا بندغا سرے امودانی دننگ چیئے داسا سرمسون آلی دشتے کہ اندار چیرینا باغ سے سنگت سنا تو دا چیرینا باغ دسنا نومی دین نشانی تنا ایڈ امدہ چیری تی کشکر آمر پریکنگ کرنگا چیئو اور آلی دشت اول تی اربوئی نمشی نم خاننگا چیئو رے تو دار بوئی نمشی اور آلی دشت دار شیف اینگی اربوئی تو بابو کنن کان نشانی تنو میں اینو چیرینا باغ داڑے چیری تے کشکنگ آرہا طریقے کشکرہ تھا داڑے گراس مزدور سلو کو تو ننہ سے داڑے اسے مزدور سے دن اوڑا نرفن کے دافتے ہمہ کشکرے اور نمے دیا ناخہ سے تردہ کن علم نا پن دے رہے وسیح مکانا پن علم دا عمر داڑے کشکرے دا خز نمے دیا ناخہ سے ملے کک بدنانے دیا نا چھے سو میں تردہ اچھا چھے سو سات سو زمینداری یہ سنتے نا خواجہ انداری دا چیری تیا دا علاقہ سائی پارا علی دشت صاحب ننہ چیک دار کرے صاحب عبد الحمید دافتے صاحب الکنے تھا او مالک تے کرے صاحب جمیل احمد کو منا صاحب رے ساڑی اسی صاحب تو نا زیادہ تر کرے شوبہ صاحب اندا زمینداری ٹی صاحب پٹاٹ نام نا شوبہ رے صاحب درخت نام نا شوبہ رے زمینداری نا چاین شوبہ سرے الحمدللہ نا با پیرا غان می وقتاں کرے نن اندا شوبہ ٹی صاحب رے نک صاحب داس نن میسم صاحب داڑے نم خنارے نا فصلات خنارے نا درختات خنارے اللہ نے می خوش کی نن خنان می با صاحب خوش مسن باز مہربانی سنن تو ارا کی دا باغ نا مالک کچہری تا تو نن تو موجود ہے جمیل جان رسانی تو ننو دے خوائفین داڑے اور نرفن کچہری اٹھ وقت تی تیار مریک او دے درخت تے خلنگ ام پد اٹھ سالوں نہ خدمت مریک او کپد اتنا پیداوار شروع کی جی جمیل جان السلام علیکم وعلیکم السلام دافتے 2013 تی خانک جو 2013 ٹی خان تھا تقریبا دا کرے 6 سال ہم پد کرے نشانی شروع کرے رکھ اور 2019 سن نشانی شروع کرے رکھ بقایا کرے 2021 22 ٹی سوداگری دا نام سنے تقریبا دا سال ٹی کرے مجھے چکر کات کنے کک اسے دا برم میں تکش کی نے کو مجھے سموٹم شاغنہ تے دا ٹی ہم سے 2.5 کلو شاغنہ تا بقایا کرے راٹم تاکر برم تے کشکان اموٹے بقایا راٹم گرم پک مرے کک اموٹم من کرن شاغنہ تے بقایا راٹم دا چیری کشکک اموٹم شاغنہ تے چیری ان علاوہ لو پین درخت خلقنس جی او سوف تے خانوں نے ایک بلیک ہمبر تے خانوں نے ایک ایلو آڑو تے خانوں نے ایک ایلو کرے انت سنتروز تے خانوں نے ایک دافت جی او دیر نا پوزیشن ہمارے دیر ماشاءاللہ جوان صاحب جوان 8 فٹ تک شنگ دیر کرے 10 بور نہ خلو کو 600 700 فٹ خلو کو پومسس مالف کرے دیک جوان سورے 250 فٹ سٹارٹ سورے داسا کرے 450 سٹارٹ لنک نہ مشین 450 سب سٹارٹ نن تو لو کون اندا چیری نہ باغ تیرا کے دا یلوں دفتے کاٹن کرنے گے ٹیو پر کرنے گے ٹیو اور اندا کاٹن تے برائی کرسا کراچی امونے ترتا تو نن تو موجود ہے احسان اللہ بھائی احسان اللہ بھائی دیا نا خاص کاٹن پور کرے جی دیا نا اسی استاد کرے 150 پر کے 200 پر کے مختلف ہیں تے 120 پر کرنے کے دفترا ٹیم کشیر کراچی منڈی ا کرے یا پینتن دا کراچی منڈی ا کرے کراچی منڈی ا کرے جی دافتی ٹی دے نا مطلب داٹی دس دا باغ ٹی یا پھر رٹ دے لگون میں تقریبا لگی کنا نے اش دی مالو کارم کرن ٹھیک ہے جی اور 5 دن پھینم کارم مری ٹھیک ہے پھین کارم مری جی تو ایلو میں سن جانا نویتا دی بنگورے چگری نا باغ نم خنارے تو دس تے شونکار اسماعیل رودینی ہے اور صابر رودینی اجازت اترے اللہ نما کے من